میں اب مشہور ہوتا جا رہا ہوں، میں اب مشہور ہوتا جا رہا ہوں، بہت مغرور ہوتا جا رہا ہوں۔ آپ کے اشعار جو ہیں ہمیں بہت زیادہ متاثر کرتے ہیں۔ منیر نیازی کے ایک شعر کے ساتھ میں آپ کا استقبال کرتا ہوں۔ منیر فرماتے ہیں کہ مدت کے بعد آج اسے دیکھ کر منیر، مدت کے بعد آج اسے دیکھ کر منیر، ایک بار دل تو دھڑکا، مدت کے بعد آج اسے دیکھ کر منیر، ایک بار دل تو دھڑکا مگر پھر سنبھل گیا۔ جناب سرفراز شاہ، بہت شکریہ۔ نظامت کے فرائض انجام دے رہے میرے بڑے بھائی صدام غنی صاحب، جب صفدر ہارون میرے بھائی پڑھ رہے تھے اور اس کے بعد حضرت نظامی آئے، اس کے بعد تو جی ہی نہیں چاہ رہا تھا کہ مائک پر آؤں۔ بہت اچھے۔ صفدر ہارون کہتے ہیں کہ ذہن بنتا ہے ان کے آنے سے، ذہن بنتا ہے ان کے آنے سے، شعر اترتے ہیں ان کے جانے سے۔ ذہن بنتا ہے ان کے آنے سے، شعر اترتے ہیں ان کے جانے سے، اب تو سگریٹ بھی چھوڑ دی میں نے۔ یہ صفدر ہارون ہے۔ اب تو سگریٹ بھی چھوڑ دی میں نے، دور بیٹھو گے کس بہانے سے۔ چار مصرے عنایت کرے سر کہ حدود قبلہ اول کی خاطر جنگ جاری ہے، حدود قبلہ اول کی خاطر جنگ جاری ہے، سبھی کے آنے والے کل کی خاطر جنگ جاری ہے، سبھی کے آنے والے کل کی خاطر جنگ جاری ہے، زمین پر آج تک انصاف قائم ہو نہیں پایا، زمین پر آج تک انصاف قائم ہو نہیں پایا، یہی ہے مسئلہ اور حل کی خاطر جنگ جاری ہے، یہی ہے مسئلہ اور حل کی خاطر جنگ جاری ہے۔ چار مصرے اور ملاحظہ کریں کہ ترنم میں سر کی فرمائش ہے، ایک ہنسی ان سے میری ملاقات تھی، ایک ہنسی ان سے میری ملاقات تھی، خوبصورت سی ایک چاندنی رات تھی، ایک ہنسی ان سے میری ملاقات تھی، خوبصورت سی ایک چاندنی رات تھی، ایک ہنسی ان سے میری ملاقات تھی، ایک ہنسی ان سے میری ملاقات تھی، خوبصورت سی ایک چاندنی رات تھی، خوبصورت سی ایک چاندنی رات تھی، ان کی زلفوں کی خوشبو نشہ بن گئی، ان کی زلفوں کی خوشبو نشہ بن گئی، دل کا لٹ جانا ایسے میں طے بات تھی۔ بہت شکریہ، بہت شکریہ۔ سیدھے سیدھے ایک بار اور زحمت کریں گے سر، اور یہ غزل اور کچھ مطلع، ایک مطلع اور کچھ شعر کہ فلک پر چاند تاروں کا تھا پہرا اور ہم تم تھے، اس کے بنا شاید میں ادھورا۔ فلک پر چاند تاروں کا تھا پہرا اور ہم تم تھے، اداسی خامشی مایوس چہرہ اور ہم تم تھے، اداسی خامشی مایوس چہرہ اور ہم تم تھے، فلک پر چاند تاروں کا تھا پہرا اور ہم تم تھے۔ اور شعر ملاحظہ کرے سر کہ بچھڑنا اور ملنا، مل کے پھر سے یوں بچھڑ جانا، بچھڑنا اور ملنا، مل کے پھر سے یوں بچھڑ جانا، تعلق چند لمحے بھی نہ ٹھہرا اور ہم تم تھے، تعلق چند لمحے بھی نہ ٹھہرا اور ہم تم تھے، سمندر جھیل جھرنے اور دریا کی روانی تھی،
समंदर झील झरने और दरिया की रवानी थी, मगर दिल में रहा एहसास सहरा और हम तुम थे। मगर दिल में रहा एहसास सहरा और हम तुम थे। और शेर बतौर ख़ास कि तुम्हारा अक्स था उतरा हुआ आँखों के शीशे में, तुम्हारा अक्स था उतरा हुआ आँखों के शीशे में, मगर जलवे पे था दुनिया का पहरा और हम तुम थे। मगर जलवे पे था दुनिया का पहरा और हम तुम थे। और आखिर शेर कि बनाकर नाव कागज़ की चलाई जब भी पानी में, बनाकर नाव कागज़ की चलाई जब भी पानी में, भंवर में नाव थी पानी था गहरा और हम तुम थे। फलक पर चांद तारों का था पहरा और हम तुम थे। अब एक नई गज़ल और उसके बाद अपनी जगह लूँगा। मैं अब मशहूर होता जा रहा हूँ, मैं अब मशहूर होता जा रहा हूँ, बहुत मगरूर होता जा रहा हूँ। मैं अब मशहूर होता जा रहा हूँ, बहुत मगरूर होता जा रहा हूँ। अब बुरे दिन में दिया था साथ तुमने, बुरे दिन में दिया था साथ तुमने, मैं तुमसे दूर होता जा रहा हूँ। बुरे दिन में दिया था साथ तुमने, मैं तुमसे दूर होता जा रहा हूँ। न जाने मसलहत है क्या खुदा की, न जाने मसलहत है क्या खुदा की, मैं कुछ मजबूर होता जा रहा हूँ। न जाने मसलहत है क्या खुदा की, मैं कुछ मजबूर होता जा रहा हूँ। और न जाने मसलहत है क्या खुदा की, न जाने मसलहत है क्या खुदा की, मैं कुछ मजबूर होता जा रहा हूँ। और हुई है दोस्ती तन्हाइयों से, हुई है दोस्ती तन्हाइयों से, मैं अब मसरूर होता जा रहा हूँ। हुई है दोस्ती तन्हाइयों से, मैं अब मसरूर होता जा रहा हूँ। ना आशिक हूँ न मैं माशूक ठहरा, ना आशिक हूँ न मैं माशूक ठहरा, ना आशिक हूँ न मैं माशूक ठहरा, तो क्यों रंजूर होता जा रहा हूँ। ना आशिक हूँ न मैं माशूक ठहरा, तो क्यों रंजूर होता जा रहा हूँ। और आखिरी शेर मुलाहजा करें कि मुझे अब शाद क्या कहना कि मैं तो, मुझे अब शाद क्या कहना कि मैं तो, मुझे अब शाद क्या कहना कि मैं तो गमों से चूर होता जा रहा हूँ।